ناظرين اوهان کي خبر ڏيون ته ڪوٽڏيجي ويجهو وين ڪلٽي ٿي آهي 15 کان وڌيڪ مسافر زخمي ٿي پيا آهن کين اسپتال منتقل ڪيو ويو آهي اوهان کي ٻڌايو ته سوهو اسٽاپ وٽ وين ڪلٽي ٿي آهي 15 کان وڌيڪ مسافر زخمي ٿي پيا آهن زخمين ۾ عورتون ۽ ٻارڙا به شامل آهن اوهان کي اپڊيٽ ڪيون ڪوٽڏيجي کان ته وين ڪلٽي ٿي آهي 15 کان وڌيڪ مسافر زخمي ٿي پيا آهن کين اسپتال منتقل ڪيو ويو آهي زخمين کي ڪوٽڏيجي ۽ خيرپور جي اسپتالن ڏانهن منتقل ڪيو ويو آهي جڏهن ته اٺن ڄڻن جي حالت ڳڻتي جوڳي ٻڌائي پئي وڃي. اوهان کي خبر ڏيون ڪوٽڏيجي کان ته ڪوٽڏيجي ويجهو وين ڪلٽي ٿي آهي 15 کان وڌيڪ مسافر زخمي ٿي پيا آهن کين اسپتال منتقل ڪيو ويو آهي. سو اسٽاپ وٽ وين ڪلٽي ٿي آهي، 15 کان وڌيڪ مسافر زخمي ٿي پيا آهن، زخمين ۾ عورتون ۽ ٻارڙا به شامل آهن. ان حوالي سان وڌيڪ تفصيلن لاء اسان سان لائن تي موجود آهي ڪي ٽي نيوز جو رپورٽر خان محمد جي خان محمد تفصيل ڏجو. جي بلڪل افسوسناڪ واقعو پيش آيو آهي ڪوڏجي ڀرسان ديهه سو اسٽاپ وٽ مسافر وين ڪلٽي ٿي آهي جنهن توهان کي ٻڌائيندو هلان ڪوڏجي ڀرسان جيڪا ديهه سو اسٽاپ وٽ سکر کان ٺري ميرواهه ويندڙ مسافر ويگن ٽائر بس ٿيڻ جي نتيجي ۾ جيڪو آهي سو ڪلٽي ٿيڻ جي نتيجي ۾ روڊ کان هيٺ کاهيء ۾ ڪري پئي آهي جنهن جي نتيجي ۾ 15 کان وڌيڪ مسافر جيڪي زخمي ٿي پيا آهن زخمين کي ڪوڏجي ۽ خيرپور اسپتال منتقل ڪيو ويو آهي زخمين ۾ عورتون ۽ ٻارڙا ۽ مرد به شامل آهن مسافر وين سکر کان ٺري ميرواهه وڃي رهي هئي ته جيڪو آهي سو تيز رفتاري سبب ٽائر بس ٿي پيو جنهن جي نتيجي ۾ ڪلٽي ٿي پئي زخمين کي ڪوڏجي پوليس ۽ علائقي واسين جيڪو آهي سو ڪوڏجي ۽ خيرپور جي اسپتالن ۾ منتقل ڪيو ويو آهي جتي اٺن ڄڻن جي حالت جيڪا آهي اها ڳڻتي جوڳي ٻڌائي وڃي پئي جي. وڏي مهرباني اپڊيٽ ڪرڻ لاء خان محمد ملاح.